واجہ دگہ سوالے، سوال اش انت کہ خلفائے راشدین کئے کئے بوتگاں اور آوانی بارہ کم بیان بکن واجہ اس کنے۔ جی، خلفائے راشدین، راشدین ہما ہدایت یافتہ ءَ گوشن کہ آیانی ہدایت سرا انت تو لفظ راشدین ہما۔ راشدین، جی ہاں۔ جی۔ اولئک هم الراشدون، اللہ تعالیٰ فرمانی کہ ہدایت سرا انت۔ جی۔ سمجھے نا؟ خلفائے راشدین، ابو بکر و عمر، عثمان و علی بالاتفاق۔ اچھا۔ اہل سنت والجماعت کرا بالاتفاق خلفائے راشدین ہمے چارین۔ اچھا۔ سمجھے نا؟ اور اشانی ثبوت نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی توکا ہم موجود ہیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اول وتی زند ءِ توکا حکم دات کہ مروا ابا بکر فلیصلی بالناس۔ اے ٹیمبا کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تکلیف توکا ات، مسجد ءَ مردم انتظار اتاں تو واجہ شت کت نہ کو۔ جی۔ تو بی بی عائشہ فرمائیں کہ مروا ابا بکر فلیصلی بالناس۔ ابو بکر، ابو بکر ما مسجد ءَ شت نہ کناں، برو مسجد ءَ امامت بکن۔ بی بی عائشہ فرمائیں، یا رسول اللہ، ابو بکر نرم دلیں مردمے، ما آئی ءَ اے گپا بگشاں، آ شت کت نہ کن، تئی مصلی سرا اوشتات کت نہ کن۔ جی۔ لہذا تو عمر ءَ یا عثمان ءَ دگہ یکے ءَ بگوش۔ فرمائیں، نہ، مروا ابا بکر فلیصلی بالناس۔ تو ادا مردم گوشن کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یک پیشن گوئی ات کہ چہ من چہ بعد مسلمانانی قائد اور امامت ءِ قابل ابو بکر ہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ پدا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بو، سمجھے نا؟ 2 سال و چیزے ماہ، تقریباً 3 ماہ و چیزے روچ آ خلیفہ بو۔ پدا آئی وتی، سمجھے نا، جانشین حضرت عمر ءَ بنائیں۔ جی۔ و پیغمبر ہمے حدیث بنیادا کہ واجہ فرمائیں کہ، سمجھے نا، من ابو بکر عمر اے وڑ بوتگیں، من ابو بکر عمر اے وڑا داخل بیں، من ابو بکر عمر اے وڑا، سمجھے نا، جنتا داخل بیں، یا ما اے وڑ بوتگیں، سمجھے نا، تو ہمے حدیث بنیاد سرا ہم یک پیشن گوئی ات کہ اللہ تعالیٰ، سمجھے نا، حکم دان، سمجھے نا، کہ حدیث سرا، حدیث توکا استیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جبل احد سرا آیا، تو جبل احد لرزگا لگت۔ اچھا۔ سمجھے نا؟ اچھا۔ تو واجہ فرمائیں، اثبت یا احد، فإن علیک نبی و صدیق و شہیدان، کہ تئی سرا یک نبی، یک صدیقے اور دو شہیداں۔ یعنی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ترتیب نبی و صدیق، نبی چہ بعد درجہ صدیقینانی ہے۔ جی۔ و شہید، شہادت چہ بعد درجہ، سمجھے نا، شہدایانی ہے۔ شہدایانی، جی۔ دگہ روایتے ہستیں ہمے ترتیب ہے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی لوگ توکا نشتگ ات، واجہ پاد مبارک چو ڈن آیت، ران مبارک ڈن آیت، دروازہ ٹکے، واجہ فرمائیں بچارتے کئیں، گوشتے رسول اللہ، ابو بکر، گوشتے بل کیت۔ سمجھے نا؟ دومی برا دروازہ ٹکگ بو، کئیں، گوشتے عمر ہیں، فرمائیں بل کیت۔ سیمی برا دروازہ ٹکگ بو، فرمائنتے کئیں، فرمائنتے عثمان، فرمائنتے کمکے بدارے، واجہ وتی پنڈلی مبارک، پاد مبارک چیر دات و سمجھے نا، گوشتی بلے کیت۔ اے ترتیب آیگ ہم ہمے چیزے ثبوت آ دنت کہ خلافت حق، اللہ نبی فرمائیں خلافت، اللہ نبی فرمائیں خلافت 30 سال دور آئیں۔ اچھا۔ سمجھے نا؟ اور 30 سال زندگی ہمشنک ہمشانی چاریں خلیفہانی دور بوتا۔ تو بی بی عائشہ فرمائے، رسول اللہ، منی پد آتک و عمر آتک تو وتی پاد چیر نہ دا، اور عثمان آیگا تو وتی پاد چیا چیر دا؟ فرمائنتی، عثمان ہمائیں کہ چاہی ملائکہ حیا کناں، من پرچہ حیا مکناں؟ یعنی حیا یک بلاہیں، سمجھے نا، فکر و غیرتی ہے۔ تو اے ترتیب چہ معلوم بی کہ خلافت ترتیب ہمے وڑا کہ بوتا، ہمے وڑا ہو اللہ رب العالمین پیغمبر پیشن گوئی کتا و صحابہ ہم پدا اللہ تعالیٰ ہمے وڑا توفیق داتا کہ ابو بکر بعد عمر، عمر بعد عثمان، عثمان بعد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، کہ اے 30 سال خلافت پورا شانی بوتا، سمجھے نا۔ البتہ بعض گوشی کہ حضرت عمر بن عبدالعزیز ہم خلفائے راشدین توکا شامل ہیں گوں پنچمی خلیفہ، کہ آئیے ہم، سمجھے نا، طرز حکومتی وغیرہ ہما خلفائے راشدین وڑا، عدل انصاف در ہما وڑا بوتا گوں۔ بعض آئی ءَ خلفائے راشدین توکا شامل کنگ، یعنی پنچ خلیفہ راشدین بوتگاں۔ جی۔ سمجھے نا؟ جی۔